ئىستانبۇلنىڭ سافاكۆي رايونىدا ئۇيغۇر ياش ئابدۇسەمى خوتەن باشچىلىقىدا قۇرۇلغان شەرقىي تۈركىستان ئۇيغۇر ياشلار مەركىزى ئىستانبۇلدا تۇيۇق يولغا كىرىپ قالغان ئۇيغۇر ياشلىرىنىڭ ئۆزگىرىشىگە ھەمدە سالامەتلىكىنىڭ ئەسلىگە كېلىپ ۋە يېڭىدىن بىر ھايات قۇرۇشىغا ياردەم قىلىپ، ئۇلارنىڭ ئۈمىدى بولماقتا. ئىگىلىشىمىزچە، شەرقىي تۈركىستان ياشلار مەركىزى 2021-يىلدىن بۇيان ئىستانبۇلدا زەھەرلىك چېكىملىككە خۇمار بولۇپ قالغان، مەجبۇرىي ھالدا كوچىلاردا ئوغرىلىققا ياكى تىلەمچىلىككە سېلىنغان بىر قىسىم ئۇيغۇر ياش ئۆسمۈرلىرىگە قۇچاق ئېچىپ، ئۇلارنى تۇرالغۇ بىلەن تەمىنلىگەن. شۇنداقلا يۈزلىگەن ئۇيغۇر ياشلىرىنىڭ ئۆزگىرىشىگە ھەمدە سالامەتلىكىنىڭ ئەسلىگە كېلىشىگە ياردەم قىلغان. بۇنىڭ بىلەن تۈركىيەدىكى تۇيۇق يولغا كىرىپ قالغان يۈزلىگەن ئۇيغۇر ياشلىرىغا ئۈمىد، جاسارەت ۋە يېڭىدىن ھايات قۇرۇش پۇرسىتى ئاتا قىلغان. 10 يىل ئىلگىرى شەرقىي تۈركىستاندىن قېچىپ چىقىپ، ھىندىستاندا تۇتۇپ تۇرۇلۇۋاتقان ئۈچ ئۇيغۇر نۆۋەتتە خىتايغا قايتۇرۇلۇش خەۋپىگە دۇچ كەلگەن بولۇپ، ئۇلارنىڭ ئادۋوكاتىنىڭ ئېيتىشىچە، ھىندىستان دائىرىلىرى ئادۋوكاتنىڭ ئۇلار بىلەن كۆرۈشۈش تەلىپىنى رەت قىلغان. ئۇلارنىڭ ئادۋوكاتى مۇھەممەد شافى لاسسو، نۆۋەتتە ئۈچ ئۇيغۇر يېڭى تۈرمىگە يۆتكەلدى. مەن تۈرمە دائىرىلىرى بىلەن ئالاقىلىشىپ، بۇ ئاكا-ئۇكىلار بىلەن كۆرۈشۈشنى تەلەپ قىلغان بولساممۇ، ئەمما ئۇلار مېنىڭ بۇ بالىلار بىلەن ئالاقە قىلىشىمغا يول قويمىدى، دېگەن. مۇھەممەد شافى لاسسونىڭ ئېيتىشىچە، ئۇ ئۇيغۇرلارنىڭ ئادۋوكاتى بولۇش سالاھىيىتى بىلەن بىرلەشكەن دۆلەتلەر تەشكىلاتى مۇساپىرلار ئورگىنى بىلەن ئالاقىلەشكەن ۋە ھەرقايسى ھۆكۈمەتلەردىن ياردەم تەلەپ قىلغان ھەمدە مەزكۇر ئۈچ ئۇيغۇرغا پاناھلىق تىلەشتە ياردەم بېرىشنى ئۈمىد قىلغان بولسىمۇ، بىراق ھېچقانداق ئىجابىي جاۋاب ۋە ياردەمگە ئېرىشەلمىگەن. خىتاي ئىقتىسادىنىڭ ئەسلىگە كېلىشىدىكى ئاجىزلىقنىڭ يېڭى بەلگىسى سۈپىتىدە، بۇ يىل 7-ئايدا ئىمپورت ئېكسپورتنىڭ تۆۋەنلەش يۈزلىنىشى تېزلەشتى. خىتاي تاموژنا باش ئىدارىسىنىڭ سانلىق مەلۇماتلىرىغا قارىغاندا، 7-ئايدا ئېكسپورت ئالدىنقى يىلنىڭ ئوخشاش مەزگىلىگە سېلىشتۇرغاندا 14.5% تۆۋەنلەپ، 281 مىليارد 700 مىليون دوللارغا چۈشۈپ قالغان. ئىمپورت بولسا 12.4% تۆۋەنلەپ، 201 مىليارد 100 مىليون دوللارغا چۈشۈپ قالغان. رويتېرس ئاگېنتلىقىنىڭ خەۋىرىگە قارىغاندا، شىمالىي كورېيەلىك خاكېرلار روسىيەنىڭ باللىستىك باشقۇرۇلىدىغان بومبا ۋە ئالەم سۈنئىي ھەمراھى ئىشلەپچىقىرىش شىركىتىنىڭ تورىغا ھۇجۇم قىلغان. رويتېرس ئاگېنتلىقىنىڭ خەۋىرىگە قارىغاندا، 2021-يىلى شىمالىي كورېيە ئەمەلدارلىرى بىلەن ئالاقىسى بولغان سەرخىل خاكېرلار ئەترىتى مەخپىي ھالدا موسكۋاغا يېقىن روتوۋدىكى شىركەتنىڭ سىستېمىسىغا مەخپىي ھۇجۇم قىلغان. بىر نەچچە ئايدىن كېيىن پيۇڭياڭ باللىستىك باشقۇرۇلىدىغان بومبا پروگراممىسىدا بىر قاتار ئۇتۇقلارنى ئېلان قىلغان. لېكىن بۇنىڭ خاكېرلىق نەتىجىسىدە ئېرىشكەن ئۇچۇرلارنىڭ ئىشلىتىلىشىدىن بولغان بولمىغانلىقى نامەلۇم ئىكەن. ئامېرىكا شىمال قوماندانلىق شتابى ئالدىنقى ھەپتە روسىيە بىلەن خىتاينىڭ ئامېرىكىنىڭ ئالياسكا شتاتىغا يېقىن خەلقئارالىق سۇلاردا بىرلەشمە ھەربىي چارلاش ئېلىپ بارغانلىقىنى ئېلان قىلدى. روسىيە بىلەن خىتايمۇ بۇ بىرلەشمە چارلاشنى دەلىللىدى. فىلىپپىن پىرېزىدېنتى فېردىناند ماركوسنىڭ ئېيتىشىچە، فىلىپپىن ۋە خىتاي ئىككى دۆلەت دېڭىز قىرغىقى مۇھاپىزەت ئەترىتىنىڭ جەنۇبىي دېڭىزدىكى تالاش-تارتىشلىق رايوندا يۈز بەرگەن توقۇنۇشىدىن كېيىن، ئۇلار خىتايغا دىپلوماتىك ئېتىراز بىلدۈرگەن.